السلام علیکم گل چاروکاں، من قیصر امجد شمارا وشت گوشاں۔ من شمارا یک وشیں حالے دیگ لوٹاں۔ وشیں حال اشیں کہ فہیم شاعر ءِ بلوچی تامر نزور باز زوت ایف ایس فلم پروڈکشن ءِ توکا ریلیز کنگ بوگا ایں۔ انشاءاللہ دیمے 2 تاریخ ءَ دیمے ماہ ءَ آ شمارا ایف ایس فلم پروڈکشن ءِ توکا دست کپی۔ او آئی فلم ءِ توکا ازمکاری باز شریں وڑیا کار کتا شہنواز ملنگ اور فہیم شاعر اور شہنواز ملنگ اور ایندگہ بازیں ازمکاراں بھی شریں وڑیا کار کتا۔ انشاءاللہ اے فلم کیت، اے فلم ءَ بچارے، ایشرا لائک بکنے، شیئر بکنے اور آ گھنٹی بٹن ءَ جنگا بھی حال مکنے۔ شمئے منت وار باں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ گل چاروکاں، من یار ناشر بلوچ یک برے پدا شمئے دیما ساڑی انت۔ گل چاروکاں، شمئے واسطہ یک برے پدا وشی حالے ما آرتا۔ منی وشکیں سنگت واجہ فہیم شاعر، آئی ءِ یک نوکیں تامرے پیداکیں، آ تامر ءِ نامیں نزور۔ آ تامر شمئے خدمت ءَ پیش بیگیں چہ ایف ایس فلم پروڈکشن ءِ نیمگا چہ۔ اے چینل واجہ فہیم شاعر ءِ چینل ایں۔ یوٹیوب ءِ تہا ایشی ءَ شما الم بچارے، ایشی ءَ سبسکرائب، لائک، شیئر بکنے۔ بلے ہاں، گھنٹی ءِ جنگ ءَ بے حال مہ بیتاں۔ شمئے کستر یار ناشر بلوچ، وتی حیال ءَ ایر بکنے۔ اللہ۔ السلام علیکم گلیں چاروکاں، شما سک وشی حالیں۔ فہیم شاعر ءِ نوکیں فلم نزور 2 تاریخ ءَ ایف ایس فلم یوٹیوب چینل ءَ شمارا دست کپیت اور اے فلم ءَ بچارتے، لائک بکنے، شیئر بکنے تے اور وتی ازمکارانا سپورٹ بکنے۔ شمئے منتوار، شمئے کستر نزانتکار شکیل مراد۔ السلام علیکم منی پلیں راج، من اسلم راہول۔ یک وشیں حالے، حال اشی کہ واجہ فہیم شاعر ءِ نوکیں تامرے ریلیز بیگا ءِ دیمے ماہ ءِ 2 تاریخ ءَ۔ آ تامر ءِ نام نزور اور چینل ءِ نام ایف ایس، ہما چینل ءِ توکا ریلیز بیگا ءِ اور ماہ ءِ 10 ءَ 2 تاریخ ءَ شمارا دست کپی۔ آئی ءَ بچارے، یک وشیں میسجے، سنگتاں بلائیں جہدے کتا اور آئی ءِ توکا ازمکار واجہ شاہنواز ملنگ، واجہ سلیم صادق، واجہ فہیم شاعر ءِ جندے اور دگہ لہتے سنگتاں گون انگو آہاں بلائیں جہدے کتا، وشیں تامرے بنائینتا اور 2 تاریخ ءَ بے حال مبے، ایف ایس چینل ءَ شمارا دست کپی۔ شمئے منتواراں، آئی ءَ بچارے، شمارا دوست بی۔ سلامت باتے۔